باب صوم من ادرکہ الفجر وھو جنب۔ اے باب، اے بابتا ایں کہ اگہ یکے شپا جنب بیت تو اور صحبا رمضان روچگی ایں چون بکن؟ عن عائشة وأم سلمة زوج النبي صلى الله عليه وسلم أنهما قالتا، بی بی عائشہ و ام سلمہ دوئیں رضی اللہ عنہما نبی صلی اللہ علیہ وسلم لوگیاں اور مئے مات۔ آ دوئیں گوشاں، إن كان رسول الله صلى الله عليه وسلم ليصبح جنبا من جماع غير احتلام في رمضان ثم يصوم۔ نبی صلی اللہ علیہ وسلم صحب بیتا، جنب بیتا، من جماع غیر احتلام، کہ واجہ جماع جنب بیتا، جماع یعنی وپت واب جنب بیتا۔ پچی کہ مردم جنب بیت، مردم ہما خواہشات آپ درکاں، دو وجہ چہ درکاں، یکے ہمشے کہ آ وپت واب کن لوگی گوما، اور دومی ہمشے واب چیزی گندی آ در کہتے۔ یا سیمی ہما طریقہ ہم در کہتے ہیں کہ دست ذریعہ۔ تو ادا بی بی بیان کنگائیں کہ واجہ جنب بیتگ من جماع، یعنی وپت وابا، یعنی واجہ وپت واب کتا گوں لوگیان گوما جنب بیتا، غیر احتلام فی رمضان، ادا یعنی رمضان، رمضان یعنی کہ دگہ روچ نہ بیتگ، رمضان بیتا۔ ثم یصوم، پدا واجہ روچگ بیتا، یعنی باما داتا، وقت ٹیم بیتا، سحر ہلاس بیتا، نماز فجر بانگ بیتا، تو واجہ نبی صلی اللہ علیہ وسلم روچگ بیتا، یعنی جنب ہم بیتا و روچگ بیتا۔ تو چدا چہ معلوم بی کہ اگاں یکے جنب ببیت، آئی روچگ نہ پرشی، آئی روچگ نہ پرشی۔ اور دومی ہمشیں کہ اگاں جان نہ ششتہ پروا نے، اگاں جان نہ ششتہ پروا نے، اے نہ کہ آ گوشی من جان شوداں چنگو بانگ بی رندا نیت کناں، بلکہ آئی نیت پیسرا چہ ہستیں اور آ روچگ ببی، روچگ ببی، روچگ واسطہ ضروری نہیں کہ آ یعنی غسل بکن، تو آئی روچگ بیتے۔